ھەممىڭلارغا ئەسسالامۇئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام، ئوغلۇم. خۇش كەلدىڭ. ئەلى قەيەردە؟ چۈشلۈك تاماققا كەلمىدىغۇ؟ تەنتەربىيە مەشىق زالىغا كەتتىمىكىن؟ بەلكىم سەل تۇرۇپ كېلىپ قالا. خوتۇن، قولۇڭلارغا دەرد كەلمىسۇن. تاماق بەك ئوخشىغاندەك قىلىدۇ. ئاللاھنىڭ نېمەتلىرىگە يۈز مىڭ شۈكرى. بىسمىللاھىرراھمانىرراھىم. بىسمىللاھىرراھمانىرراھىم. ھەممىڭلارغا ئەسسالامۇئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام، ئەلى. ئەلى، بۈگۈن تەنتەربىيە مەشىقى قانداقراق ئۆتتى؟ ئانا، بەرەڭگە قورۇمىسى قېنى؟ مېنىڭ پۇرچاق ئۆچلۈكۈمنى بىلمەمتىڭ؟ بىلىشىمچە، تەنتەربىيەدە چېنىقىدىغانلار سەي كۆكتاتلارنى ياقتۇرۇپ يەيدۇ. ئاللاھ ياراتقان نېمەتلەرگە ھەر ۋاقىت شۈكۈر قىلىدۇ. پاھ، بۇ تاماققا بەك ئوخشاپتۇ. بەك تېتىدى. ئەلى، نېمە قىلىۋاتىسەن، ئوغلۇم؟ نېمە قىلاتتىم، بوۋا؟ تاماق يەۋاتىمەنغۇ. ئۇنى بىلىمەن. مېنىڭ سەندىن سوراۋاتقىنىم نېمەتكە قارىتا تەشەككۈر ئېيتىش. ھە، قولۇمنى يۇغان يۇمىغانلىقىمنى سورىماقچى بولساڭ، زالدىن چىقىپلا قولۇمنى يۇدۇم. قول يۇماي داستىخانغا كەلمەيمەن، بوۋا. مەن بۇنىلا سورىماقچى ئەمەسمەن. ئوغلۇم، ئاللاھنىڭ نېمىتىگە ھۆرمەت قىلىپ، بۇنداق گەپلەرنى قىلماسلىقىڭ كېرەك. بۇ ھەقتە بىرەر ھەدىس بارمۇ، بوۋا؟ ئەلۋەتتە بار، قىزىم. ئىسلام دىنىمىز تۇرمۇشىمىزدىكى چوڭ ئىشلاردىن كىچىك ئىشلارغىچە نېمە قىلىشىمىز كېرەكلىكىنى بىلدۈرگەن. پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالام داستىخانغا كېلىپ تاماققا ئولتۇرغان بىر يىگىتكە، ئەي يىگىت، تاماقنى بىسمىللا دەپ يېگىن، ئوڭ قولۇڭ بىلەن يېگىن، ئالدىڭدىن يېگىن دېگەن. تاماقتىن كېيىن پەيغەمبىرىمىز دۇئا قىلغانمۇ؟ شۇنداق، قىزىم. پەيغەمبىرىمىز مۇنداق دۇئا قىلغان: ئەلھەمدۇلىللا، بىزگە مۇشۇنداق ياخشى نېمەتلەرنى بېرىپ، رىزىقلاندۇرغان ئاللا تائالاغا مىڭلارچە ھەمدۇ سانا، تەشەككۈرلەر بولسۇن. پەيغەمبىرىمىز يەنە تاماق ھەققىدە بولمىغۇر گەپ قىلماڭلار، چۈنكى بۇنداق قىلغانلىق نېمەتنى كەمسىتكەنلىك ۋە چوڭچىلىق قىلغانلىق بولىدۇ، دېگەن. ئىسلامنىڭ كۆرسەتمىلىرىگە رىئايە قىلساق، تۇرمۇشىمىز ناھايىتى رەتلىك بولىدۇ. ئەڭ ياخشىسى، ئىسلامنىڭ كۆرسەتمىلىرىگە، پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ سۈننىتىگە رىئايە قىلايلى. ئەپۇ سورايمەن، مەن توغرا قىلماپتىمەن، چۈنكى بۇلارنى بىلمەيتتىم، دادا. ئەمدى بىلگەن بولساڭ، بۇندىن كېيىن بۇ قائىدىگە رىئايە قىلغىن، بولامدۇ، بالام؟ ئىنشائاللا، چوقۇم رىئايە قىلىمەن، بوۋا. ئاللا سەندىن رازى بولسۇن، ئوغلۇم. بوۋا، پەيغەمبىرىمىزنىڭ ھاياتى ھەققىدىكى ھېكايىنىڭ داۋامىنى سۆزلەپ بېرىمەن دېگەنتىڭىزغۇ؟ ھېكايىنىڭ داۋامىنى ئېيتىپ بېرىمەن، قىزىم. بىسمىللاھىرراھمانىرراھىم. نەگە كەلگەنلىكىمىز ئېسىڭلاردىمۇ، بالىلىرىم؟ شۇ يەردىن باشلاپ داۋاملاشتۇرايلى. ئەلۋەتتە ئېسىمدە، بوۋا. خالىد ئىبنى ۋەلىدنىڭ دانا پىلانى بىلەن ئۇھۇد تېغىنىڭ ئارقىسىدىن كېلىپ مۇسۇلمانلارنى چۆچۈتۈۋەتكەنلىكىگە كەلگەن ئىدۇق. شۇنداق، ئەلى. ئۇ چاغلاردا خالىد ئىبنى ۋەلىد تېخى مۇسۇلمان بولمىغان ئىدى. مۇشرىكلارنىڭ ئۇرۇشتىن قاچقانلىقىنى كۆرۈپ، تاغ باغرىدا تۇرغان مۇسۇلمان ئوقچىلار تۇرغان يەرلىرىدىن ئايرىلدى. بۇنى پۇرسەت بىلگەن خالىد ئىبنى ۋەلىد تاغنىڭ ئارقىسىدىن كېلىپ، مۇسۇلمانلارنى قورشاۋغا ئالدى. شۇنىڭ بىلەن مۇسۇلمانلار قىيىن ئەھۋالدا قالدى. ئەمدى ئۇلارنى ئۇرۇڭلار! ھۇجۇم! ھۇجۇم! پۈتۈن كۈچۈڭ بىلەن ئۇرۇشۇۋاتىسەن. قاراپ تۇر، سېنى قانداق جايلايمەنكىن؟ سەن، ھەي ئەبۇ قۇما، قاراپ تۇر. پەيغەمبىرىمىز يېنىمدا بولمىسىمۇ، مەن ئاخىرغىچە، شېھىت بولغۇچە سەن بىلەن ئۇرۇشىمەن. مۇسئەب ئىبنى ئۇمەير شېھىت بولدى. ئىبنى قامىيە ئالدى بىلەن ئۇنىڭ ئوڭ قولىنى ئۈزۈۋەتتى. ئۇ بايراقنى سول قولىغا ئالدى. ئىبنى قامىيە ئۇنىڭ سول قولىنىمۇ ئۈزۈۋەتتى. ئۇ بايراقنى باغرىغا بېسىپ، بىلەكلىرى بىلەن چىڭ قۇچاقلاپ، «ئاللاھتىن باشقا ئىلاھ يوقتۇر. مۇھەممەد ئاللاھنىڭ پەيغەمبىرىدۇر» دېدى. رەسۇلۇللا قەيەردە؟ رەسۇلۇللا قەيەردە؟ مۇھەممەد ئۆلدى، ئۆلتۈرۈڭلار! رەسۇلۇللا ئۆلگەن بولسا، بىزمۇ ئۇنىڭ تۇتقان يولىدا ئۇرۇشۇپ ئۆلەيلى! باتۇرلارچە ئۆلەيلى! ھۇررا! ئەي مۇسۇلمانلار، ئارقىغا چېكىنىڭلار، تېز چېكىنىڭلار! ياق، ئۇ تېخى ئۆلمىدى، ئۇ تېخى ھايات، ئۇ جان پىدالىق بىلەن ئۇرۇشۇۋاتىدۇ. ئەي ۋەلىد، بۇ غەلىبە ساڭا بايرام بولدى. ئۇلار تېخىچە ئۇ يەردە. بەدردىكى ئىنتىقامىمىزنى ئالغىلى كەلدۇق. بۇ جەڭدىكى غەلىبە مۇھەممەدتىن ۋە ئۇنىڭ دىنىدىن تولۇق قۇتۇلمىغۇچە غەلىبە بولۇپ ھېسابلانمايدۇ. ئەگەر بىز ئۇلارغا يېقىنلاشساق، ئۇلار پەيغەمبەرنى قوغداش ئۈچۈن جان تىكىپ ئېلىشىدۇ. بۇنداق قىلساق، بىز زىيان تارتىمىز. گېپىمنى چۈشەندىڭمۇ؟ ئەي مۇھەممەد، ئاۋازىمنى ئاڭلىدىڭمۇ؟ ئۇرۇش دېگەن ھامىنى ئۆزگىرىپ تۇرىدۇ. بىر كۈن سەن غەلىبە قىلساڭ، بىر كۈن بىز غەلىبە قىلىمىز. بۈگۈن بىز غالىب. پەيغەمبىرىمىز دەيدۇكى، بىزدىن شېھىت بولغانلار جەننەتكە كىرىدۇ. سىلەر تەرەپتىن ئۆلگەنلەر دوزاخقا كىرىدۇ. بىز پەخىرلىنىمىز. سىلەر پەخىرلىنىشنى بىلەمسىلەر؟ بىزنىڭ ئىلاھىمىز ئاللا. سىلەرنىڭ ئىلاھىڭلار يوق. ئاغجى خېنىم، ھەمزە ئەنە ئاۋۇ يەردە. ھەمزە! سۆزۈمنى ئاڭلاۋاتامسەن؟ مەن ھىندى بىنتى ئۈتبە. سەن بەدردە ئۆلتۈرگەنلەر ئېسىڭدە بارمۇ؟ ھەي ھەمزە! دادام، بىر تۇغقان ئىنىم ۋە تاغامنى سەن ئۆلتۈردۈڭ. بۇ مۇسۇلمانلارغا ئۆلۈم ئازلىق قىلىدۇ. ساڭىمۇ شۇ، ۋەھشىي! كەل! ماۋۇ ھەمزىنىڭ يۈرىكىنى سۇغۇرۇپ ئال! ئىككى قوشۇننىڭ كېلىشىم قىلىشى بىلەن ئۇرۇش ئاخىرلاشتى. بۇ ئۇرۇشتا پەيغەمبىرىمىزمۇ يارىلانغان ئىدى. مۇبارەك يۈزىدىن قان ئېقىۋاتاتتى. مۇسۇلمانلاردىن 70 كىشى شېھىت بولدى. بۇ مۇبارەك شېھىتلەرنىڭ قېنى بىكارغا ئاقمىدى. ئۇھۇد ئۈچۈن تۆۋەندىكى ئايەتلەر نازىل بولدى. بسم الله الرحمن الرحيم. ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون. فرحين بما آتاهم الله من فضله ويستبشرون بالذين لم يلحقوا بهم من خلفهم ألا خوف عليهم ولا هم يحزنون. يستبشرون بنعمة من الله وفضل وأن الله لا يضيع أجر المؤمنين. مەككە ئۈچۈن ياخشى غەلىبە بولدى. بەدردە پاراكەندىچىلىككە ئۇچرىغاندىن كېيىن سەن بىزگە مۇۋەپپەقىيەت ئېلىپ كەلدىڭ، ئەبۇ سۇفيان. مۇھەممەد تېخىچە ساق-سالامەت تۇرۇۋاتىدۇ. مەن خاتىرجەم ئەمەس. ئۇنىڭ دىنىنى ۋە تەرەپدارلىرىنى يوقاتماي تۇرۇپ، ماڭا خاتىرجەملىك يوق. ئەمدى ئۇلارنى بەك چوڭ چاغلاپ كەتمىسەڭمۇ بولىدۇ، ئەبۇ سۇفيان. ئۇلار بىزگە ھېچنېمە قىلالمايدۇ. ئىش بۇنىڭ بىلەنلا تۈگىمەيدۇ. چۈنكى مۇھەممەد مەدىنىگە يىلتىز تارتىۋاتىدۇ. ئەرەبلەرنىڭ رەھبەرلىك ھوقۇقى ئۇنىڭغا ۋە ئەگەشكۈچىلىرىنىڭ قولىغا ئۆتۈۋاتىدۇ. مېنىڭچە، سەن يېڭى پىلانلارنى تۈزۈۋاتقاندەك قىلىسەن. نېمە قىلاي دەيسەن؟ يېقىندا بىلىسىلەر، يېقىندا. يەھۇدىيلار شەھەردە مۇسۇلمانلارنىڭ ئارىسىدا يامان نىيىتىنى ئاشكارىلىدى. مۇسۇلمانلار بىر قانچە قېتىم يەھۇدىيلار بىلەن ئۇرۇش قىلدى. ئەرەب قەبىلىلىرى بىلەن بەنى نەزىرنىڭ ئاقساقاللىرى ۋە قۇرەيش ئۆز مەنپەئەتى ئۈچۈن ئىتتىپاقلىشىپ، بىرلىشىش نىيىتىگە كەلدى. ئەي بەنى نەزىر قەبىلىسىنىڭ ئاقساقاللىرى، سىلەرنى قىزغىن قارشى ئالىمىز. مەدىنىدە قانداق خەۋەرلەر بار؟ ئەي قۇرەيش بەگزادىسى، مەن سالام ئىبنى مۇشىك، يېنىمدىكىلەر ئىبنى ئەبىل ھەقىق، ھەييى ئىبنى ئەختاب ۋە كەنانى ئىبنى رابىت. سەندىن ياردەم تەلەپ قىپ كەلدۇق. سىلەرگە بىزنىڭ قانداق ياردىمىمىز لازىم؟ قېنى ئېيتىڭلار. خەيبەر دىيارىدىن قوغلانغاندىن كېيىن قاراپ باقساق، سىلەرنىڭ مەنپەئەتىڭلار بىلەن بىزنىڭ مەنپەئەتىمىز ئوخشاشكەن. سىلەر بىلەن بىرلىشەلەيدىكەنمىز. بۇ سەۋەبتىن مۇسۇلمانلارنى يوقىتىش ئۈچۈن سىلەر بىلەن ئىتتىپاقلىشايلى، بىرلىشەيلى دەپ ئويلىدۇق. چۈنكى پەقەت بىرلەشكەندىلا مەقسىتىمىزگە يېتەلەيمىز. ئەي سۆيۈملۈك ئىنسانلار، سىلەرنى يەنە بىر قېتىم قىزغىن قارشى ئالىمىز. چۈنكى سىلەر بىلەن بىزنىڭ دۈشمىنىمىز بىر، مۇھەممەد ۋە تەرەپدارلىرى ئورتاق دۈشمىنىمىز. ئۇنداقتا مۇھەممەد ۋە تەرەپدارلىرىغا قارشى سىلەر بىلەن بىر گەۋدە بولدۇق، شۇنداقمۇ؟ ئەرەب قەبىلىلىرى بىلەن سۆزلىشىڭلار، ئۇلارنى مۇسۇلمانلار بىلەن ئۇرۇش قىلىشقا تەييارلاڭلار. تېخىمۇ كۈچلۈك بولايلى. ئەي ئەبۇ سۇفيان، سەن خاتىرجەم بول. بۇندىن كېيىن پۈتۈن كۈچىمىزنى بىرلەشتۈرىمىز. خۇزائە قەبىلىسىدىن بىر ئۆمەك كېلىپ پەيغەمبىرىمىز بىلەن كۆرۈشتى. زەيد، ئۇلار نېمە ئۈچۈن كەپتۇ؟ قۇرەيشنىڭ ئەرەب قەبىلىلىرىنى يىغىپ مەدىنىگە قارشى يۈرۈشكە تەييارلىنىۋاتقانلىقىنى پەيغەمبىرىمىزگە خەۋەر قىلغىلى كەپتۇ. ئۇلارنىڭ سانى قانچىلىككەن؟ 10 مىڭ كىشى. مەدىنىنى بۇلارنىڭ زىيانكەشلىكىدىن قانداق مۇھاپىزەت قىلارمىز؟ پەيغەمبىرىمىز بۇ ھەقتە مەسلىھەت قىلدى. سەلمانى پارىسى مەدىنىنىڭ ئەتراپىدا خەندەك قازايلى دېدى. بۇنداقتا دۈشمەنلەرنىڭ مەدىنىگە كىرىشىنى توسقىلى بولىدۇ. بۇنى قانداق قىلىمىز؟ ھېچقانداق تەجرىبىمىز بولمىسا. پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ بۇيرۇقىغا ئىتائەت قىلىمىز. ئۇنىڭ قارارى ئەڭ توغرا قارار. سىلەر ھەرگىز غەم قىلماڭلار. ئاقىۋىتىمىز ياخشى بولىدۇ. مەدىنىنى ساق-سالامەت قوغدىشىمىزغا ئاللاھ ياردەم قىلغاي. بوۋا، نېمىشقا خەلق بىلەن مۇناسىۋەتلىك بىر ئىش بولسىلا پەيغەمبىرىمىز ئەتراپتىكىلەر بىلەن كېڭىشىپ مەسلىھەتلىشىدۇ؟ بۇنى بىلگۈم بار. چۈنكى بىزگە ئۆزئارا بىر-بىرىمىزنىڭ پىكرىنى ئېلىش، مەسلىھەتلىشىشنىڭ ۋاجىپ ئىكەنلىكى، مۇسۇلمانلارنىڭ كۆڭلىنى ئېلىش، ئورتاق بىر پىكىردە بىرلىككە كېلىشنىڭ مۇھىملىقى، ئۆز شەھىرىگە مەسئۇل بولۇشنى بىلدۈرمەكچى. ئۇنداقتا بۇ ئۇرۇش قانچىنچى يىلى بولدى، بوۋا؟ ھىجرىيەنىڭ 5-يىلى بولدى، پاتىمە. تەپسىلاتىغا بەك قىزىقىۋاتىمەن، بوۋا. سىزدىن سوراي، خەندەك قانچىلىك كەڭلىكتە قېزىلغاندۇ؟ كېلەر قېتىمدا بۇنى سىلەرگە تەپسىلىي دەپ بېرىمەن، بالىلىرىم. ھازىر رۇخسەت قىلساڭلار، مەن بىراز ئارام ئېلىۋالاي. كېلەر قېتىم چوقۇم سۆزلەپ بېرىسىز ھە، بوۋا؟ ئەلۋەتتە، پاتىمە. مەن سىلەردەك ياش ئەمەس. ئاسانلا ھېرىپ قالىمەن. شۇڭا مەن بىردەم ئارام ئېلىۋالاي، قىزىم. ئەمما بىز بۇ ھېكايىنىڭ داۋامىغا بەكمۇ قىزىقىۋاتىمىز. خاتىرجەم بولغىن، بالام. داۋامىنى يېقىندا ئۆگىنىسەن، ئىنشائاللا. سەۋر قىلىڭلار، بالىلىرىم. چۈنكى سەۋر قىلىش ئەڭ چوڭ پەزىلەتلەردىن بىرى. مەن ئەمدى ئارام ئېلىۋالاي. طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله داع.